السلام عليكم، أهلا وسهلا بكم على قناة سفينة قلب العلم. اليوم معكم أبدأ درسا جديدا عنوانه هذا. اليوم هو يوم الجمعة المبارك 26 من شعبان 1442 للهجرة الشريفة، الموافق للتاسع من نيسان 2021 للميلاد. Bonjour et bienvenue sur la chaîne du navire du corps de la science. Aujourd'hui, c'est le vendredi 26 Chaban 1442 للهجرة 9 avril 2021 للميلاد. Je vais commencer avec vous sur le titre هذا. Je commence avec vous sur خلاصة الدرس الثاني عشر. Résumé de la leçon 12. Résumé de la leçon 12. خلاصة الدرس الثاني عشر. Résumé خلاصة de la leçon الدرس الثاني عشر 12. الثاني عشر 12. هذا كتاب. هذا ceci كتاب un livre. هذا كتاب ceci est un livre. هذا ceci اسم إشارة le démonstratif. un livre كتاب المشار إليه نعم le désigné نعم. ما من فتحة ألف سكون ما هذا qu'est-ce que c'est ما هذا. ما اسم استفهام l'interrogatif. هذا اسم إشارة le démonstratif نعم. ما هذا qu'est-ce que c'est une question sur quelque chose. مثال تطبيقي un exemple appliqué. تطبيقي appliqué adjectif صفة appliqué égale en langue arabe صفة adjectif. مثال un exemple. مثال تطبيقي un exemple appliqué. قال الله تعالى Dieu a dit. قال a dit الله Dieu. تعالى قال الله هذا يوم ينفع الصادقين صدقهم. الآية 119 نعم. بسم الله الرحمن الرحيم. قال الله هذا يوم ينفع الصادقين صدقهم. قال الله هذا يوم ينفع الصادقين صدقهم. هذا يوم une journée. une journée. هذا يوم une journée. c'est une journée. c'est هذا نعم. Traduction. C'est une journée qui profitera au véridique. C'est une journée qui profitera au véridique. نعم. ما هذا qu'est-ce que c'est هذا قرآن كريم. Ceci est un noble Coran. Noble, un noble. كريم adjectif. كريم كاف فتحة كا را كسرة يا سكون ري ميم ضمتان من نعم. كريم un noble. كريم adjectif صفة نعم. Je répète avec vous. خلاصة الدرس الثاني عشر.
remusez de la leçon 12. هذا كتاب. هذا كتاب. هذا ceci كتاب un livre. هذا كتاب ceci est un livre. هذا le démonstratif اسم إشارة. هذا اسم إشارة le démonstratif. كتاب un livre. le désigné المشار إليه. le désigné المشار إليه. نعم. ما اسم استفهام l'interrogatif. ما اسم استفهام l'interrogatif. هذا اسم إشارة le démonstratif. ما هذا qu'est-ce que c'est. ما هذا سؤال للاستفهام عن شيء. une question sur quelque chose. مثال تطبيقي. مثال un exemple. appliqué تطبيقي adjectif صفة. مثال تطبيقي un exemple appliqué. نعم. قال الله تعالى. Dieu a dit. Dieu a dit. قال a dit. الله تعالى Dieu. قال الله هذا يوم ينفع الصادقين صدقهم. قاف فتحة ألف سكون قا. لام فتحة لام سكون شدة. لام سكون لل. لام فتحة ألف صغيرة لا. قال الله ها ضمه. قال الله. قال الله. قال الله. ها فتحة ألف صغيرة ها. ذال فتحة ألف سكون ذا. هذا. قال الله هذا. يا فتحة واو سكون يو. ميم ضمة مو يوم. قال الله هذا يوم. يا فتحة نون سكون ين. يا فتحة نون سكون ين. فا فتحة فا ينفع. عين ضمة صاد سكون شدة صاد دو. صاد دو صاد. صاد سكون بلس صاد فتحة. عص صاد فتحة ألف سكون صا. عصا. دال كسرة دي. قاف كسرة يا سكون قي. قي. نون فتحة نا. ينفع الصادقين. صاد ضمة. صاد ضمة دال سكون صد. نعم. قاف ضمة. قاف ضمة قو. صدق. ها ضمة ميم سكون ها ضمة ميم سكون هم. هم. صدقهم. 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 قال الله هذا يوم ينفع الصادقين صدقهم. قال الله هذا يوم ينفع الصادقين صدقهم. الآية. الآية 119. 119. نعم. Traduction, c'est une journée qui profitera au véridique. نعم. profitera au véridique. C'est une journée qui profitera au véridique. Véridique. Pardon. Ba fait. Véridique. Véridique. نعم. C'est une journée qui profitera au véridique. ما هذا. ما هذا. ميم فتحة ألف سكون ما. ها فتحة ألف صغيرة ها. ذال فتحة ألف سكون ذا. ما هذا qu'est-ce que c'est. ما هذا. هذا قرآن كريم. qu'est-ce que c'est. ceci est un noble Coran. un noble كريم adjectif صفة. كريم noble. un noble. un noble كريم. هذا قرآن كريم. قرآن. قرآن. قاف ضمة. را سكون قر. قاف ضمة. را سكون قر. همزة مد. عفوا ألف مد نون ضمتين نون. قرآن همزة ألف سكون همزة فتحة ألف سكون même chose. مد وهمزة هكذا. همزة
ألف همزة ألف همزة فتحة ألف سكون إيجال ألف مد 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 même chose. نعم إذن همزة فتحة ألف سكون أ إيجال ألف مد ألف مد ألف مد قرآن هذا قرآن كريم هذا قرآن كريم. إذن جو فيني خلاصة الدرس résumé de la leçon 12. Maintenant, je commence le titre هذا الدرس الثالث عشر الدرس الثالث عشر 13 la leçon 13 الثالث عشر الثالث عشر الثالث عشر هذا الثاني عشر هذا الثالث عشر الدرس la leçon الدرس la leçon 13 الثالث عشر الموضوع le titre الموضوع هذا هذا أهذا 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 نعم همزة فتحة Est-ce que A égale A en langue arabe égale A en langue arabe Est-ce que est-ce ou est-ce que et une particule interrogative une particule interrogative حرف استفهام إذن donc حرف استفهام فتحة را سكون حرف ضمة سين سكون فس تا كسرة فا سكون تف فتحة ألف سكون ها ميم كسرتين من ميم كسرتان من حرف استفهام une particule interrogative une particule interrogative حرف استفهام الهمزة الاستفهامية أبولي حرف استفهام أبولي يدعى يدعى الهمزة الاستفهامية الهمزة همزة الهمزة الاستفهامية الهمزة الاستفهامية الهمزة in particule interrogatif استفهامية إذن استفهامية donc adjectif صفة إذن interrogatif صفة adjectif une particule ما هي une particule هي الاسم هي الهمزة إذن أداة حرف إذن حرف أو أداة نقول حرف الآن أقول حرف استفهام هذا حرف لا lettre إذن لا lettre حرف نعم إذن همزة حرف الهمزة حرف إذن نقول حرف استفهام حرف استفهام نعم donc je répète avec vous همزة فتحة est-ce que égale en langue arabe et une particule interrogative حرف استفهام
أبولي يدعى يسمى هذا الحرف يسمى أبولي الهمزة الاستفهامية. الهمزة الاستفهامية. الهمزة نعم. الاستفهامية interrogatif adjectif. إن بارتيك أن interrogatif الهمزة الاستفهامية أو حرف الاستفهام. حرف استفهام. حرف استفهام. الهمزة الاستفهامية. الهمزة الاستفهامية. أبولي الهمزة الاستفهامية. إن بارتيك interrogatif. نعم. Julie, la réponse se fait par oui. La réponse se fait par هذا oui. La réponse se fait par نعم égale en langue française oui. نعم نون فتحة نا عين فتحة ميم سكون عم نعم نعم نعم. إذن donc la réponse se fait par نعم égale oui. La réponse se fait par نعم égale oui. Ou par la égale non. égale non. لا. نعم أو لا. نعم أو لا. oui ou non. أو égale ou. نعم. إذن la réponse se fait par نعم égale oui ou par لا. لا فتحة ألف سكون لا égale non. On appelle نعم et la des particles de réponse. Particles de réponse. Particles des particles de réponse. حرف جواب. إذا donc on appelle نعم et la des particles de réponse. Des particles de réponse. حرف جواب. ها فتحة را سكون حرف فا ضمة فو حرف لا لتر. جيم فتحة جيم فتحة جا واو فتحة ألف سكون وا جواب با كسرتين بين جواب. حرف جواب. حرف جواب. حرف جواب. حرف جواب. حرف جواب. إذن نعم حرف جواب لا حرف جواب. نعم أو لا. oui ou non. donc ما هذا ميم فتحة ألف سكون ما هذا. ما هذا. ما هذا. هذا بيت. هذا بيت. هذا بيت. ceci est une maison. هذا بيت. بيت une maison. هذا بيت. ceci est une maison. أهذا بيت. أهذا بيت. نعم. هذا بيت. نعم. هذا بيت. أهذا بيت. نعم. هذا بيت. أهذا بيت. نعم. هذا بيت. أهذا بيت. نعم. هذا بيت. إذن هذا بيت. إذن اسكت. أهذا بيت. نعم. هذا بيت. ما هذا. هذا قميص. هذا قميص. قميص. ceci est une chemise. chemise. إذا une chemise قميص. قاف فتحة قا ميم كسرة يا سكون مي قميص. قميص صاد ضمتين صن قميص.
قميص قميص أص قميص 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 ميم كسرة يا سكون مي قمي صاد ضمتان صن قميص une chemise une chemise ceci est une chemise ما هذا ما هذا ما هذا هذا قميص ما هذا هذا قميص ceci est une chemise ceci est une chemise هذا قميص هذا قميص qu'est-ce que c'est ceci est une chemise نعم أهذا سرير هنا une chaise une chaise أهذا سرير أهذا سرير نعم أو لا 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 هذا كرسي هذا كرسي une chaise كرسي une chaise كرسي كاف ضمة را سكون كر سين كسرة يا سكون شدة دو لتر سين كسرة يا سكون سي كرسي يا ضمتين ين كرسي ين دو لتر يا سكون بلس يا ضمتان ين كرسي كرسي une chaise كرسي أهذا سرير أهذا سرير لا هذا كرسي هذا كرسي هذا كرسي اسكو un lit non هذا كرسي ceci est une chaise ceci est une chaise لا non هذا كرسي أهذا سرير لا هذا كرسي هذا كرسي نعم أهذا مفتاح أهذا مفتاح أهذا مفتاح هذا مفتاح اسكو أو اسو une clé non هذا قلم un stylo هذا قلم non ceci un stylo هذا سرير لا هذا كرسي أهذا مفتاح Est-ce une clé لا هذا قلم هذا قلم نعم non ceci un stylo ceci un stylo إذن je répète avec vous الهمزة الاستفهامية همزة فتحة أ اسكو et une particule interrogative حرف استفهام الهمزة الاستفهامية أقبل الهمزة الاستفهامية la réponse se fait par نعم égale oui ou par la égale non on appelle نعم et la des particles de réponse حرف جواب réponse جواب réponse égale réponse en langue française نعم حرف جواب نعم ما هذا بيت هذا بيت نعم هذا بيت ما هذا قميص ceci est une chemise أهذا سرير لا هذا كرسي أهذا مفتاح
est sous une clé. لا هذا قلم. Non, ceci un stylo. Ceci un stylo. نعم. Maintenant, تمارين. Exercice. تمارين. تا فتحة تا، ميم فتحة ألف سكون ما، تما، را كسرة يا سكون ري، تماري، نون ضمة نو، تمارين. exercice pluriel. Pardon. S. تمارين pluriel. تمارين. تا فتحة تا، ميم فتحة ألف سكون ما، را كسرة يا سكون ري، نون ضمة نو، تمارين exercice. تمارين. نعم. ما هذا مفتاح. إذن هذا مفتاح. إذن نكتب هنا هذا نعم. هذا مفتاح. ميم فا مف تا مفتاح ألف سكون مفتاح، ها ضمة، مفتاح. هذا مفتاح. إذن هذا مفتاح. أهذا مفتاح؟ Est-ce une clé؟ لا، هذا قلم. Un stylo. Non, ceci un stylo. ما هذا؟ هذا مفتاح. هذا مفتاح. ما هذا؟ هذا قرآن. الله، القرآن الكريم. إذن هذا قرآن. نكتب هنا هذا قرآن. Même chose, قرآن ou قرآن. قرآن. هذا قرآن. ما هذا؟ هذا قرآن. ما هذا؟ importe. هذا باب. إذن هذا باب. هذا باب. هذا باب. ما هذا؟ هذا باب. Ceci est une porte. هذا باب. ما هذا؟ هذا بيت.
ceci est une maison. إذن هذا بيت. بيت. هذا بيت. بيت. هذا بيت. ما هذا؟ هذا بيت. ما هذا؟ ما هذا؟ هذا نجم. هذا نجم. هذا نجم. هذا نجم. هذا نجم. هذا نجم. إذن هذا نجم. ما هذا؟ هذا نجم. جيم. إذن ما هذا بغض؟ هذا نجم. نعم. هذا نجم. نجم. نجم étoile. étoile. إذا نجم étoile. هنا نكتب هنا étoile. étoile. هذا نجم. نعم. إذا étoile. هذا نجم. ما هذا؟ هذا نجم. الآن maintenant je lis avec vous. أهذا بيت؟ même chose. أهذا سرير؟ أهذا مفتاح؟ أهذا بيت؟ أهذا بيت؟ non. هذا مسجد. إذا أهذا بيت؟ لا. إذا نكتب لا. لا. هذا مسجد. جيم دال. مسجد. هذا مسجد. هذا مسجد. non. ceci est une mosquée. est une mosquée. une mosquée. مسجد. une mosquée. إذن أهذا بيت؟ أهذا بيت؟ نعم. est-ce une maison? est-ce une maison? non. هذا ماذا؟ هذا مسجد. هذا مسجد. ceci est une mosquée. mosquée. الآن maintenant اقرأ واكتب. اقرأ واكتب. اقرأ واكتب. اقرأ واكتب. lis et écris. lis et écris. lis اقرأ. lis اقرأ. et و écris اكتب. اكتب. lis اقرأ. écris اكتب. إذن lis اقرأ. نعم. écris اكتب. lis et écris اقرأ واكتب. اقرأ واكتب. اقرأ واكتب. اقرأ واكتب. اقرأ واكتب. إذن اقرأ واكتب. اقرأ واكتب. اقرأ واكتب. lis et écris. إذن هذا مكتب. هذا مكتب. هذا مسجد. مسجد.
هذا مكتب هذا مسجد مكتب un bureau نعم ceci est un bureau ceci est une mosquée هذا قلم ceci est un stylo هذا سرير ceci est un lit هذا نجم ceci est une étoile نعم une étoile pardon une étoile هذا نجم ما هذا qu'est-ce que c'est هذا جبل montagne une montagne جبل أهذا بيت لا هذا مسجد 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 أهذا كتاب نعم هذا كتاب لا أو نعم حرف جواب نعم أهذا كتاب نعم هذا كتاب هذا دفتر un cahier دفتر un cahier ceci est un cahier إذن je répète avec vous هذا مكتب هذا مسجد هذا قلم هذا سرير هذا نجم ما هذا جبل أهذا بيت لا هذا مسجد أهذا بيت لا هذا مسجد أهذا كتاب نعم هذا كتاب أهذا كتاب نعم oui هذا كتاب أهذا كتاب نعم هذا كتاب هذا دفتر هذا دفتر ceci est un cahier هذا دفتر ceci est un livre هذا كتاب نعم هذا كتاب Et maintenant, je finis avec vous la leçon 13, le titre هذا. Je vous souhaite bonne chance. Au revoir, à bientôt. مع السلامة إلى اللقاء في درس جديد. مع السلامة.